ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلىرىم. سىلەر بىلەن يەنە بىر قېتىم ئېكران ئالدىدا بەزى مەسىلىلەرنى ئورتاقلىشىش زۆرۈرىيىتى تۇغۇلغانلىقى ئۈچۈن بۇ يەردە سۆزلەشكە مەجبۇر بولدۇم. ئەسلىدە بۇ ئاي، بۇ كۈنلەردە ۋاقتىمىزنى، ئېنېرگىيىمىزنى بۇنداق ئەرزىمەس ئىشلارغا سەرپ قىلىشقا ۋاقتىمىز بولماسلىقى كېرەك ئىدى. ئەمما يېقىنقى ۋاقىتلاردىن بۇيان ئىجتىمائىي تاراتقۇلاردا بولۇۋاتقان، بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ۋە ئۇنىڭ رەھبەرلىرىگە بولۇۋاتقان ئورۇنسىز ھۇجۇملار، تۆھمەتلەر ۋە بۇ سەۋەبتىن بىر قىسىم ۋەتەنداشلىرىمىزنىڭ قايمۇقۇشىغا يول ئاچقانلىقى سەۋەبىدىن بەزى چۈشەندۈرۈشلەرنى بېرىش زۆرۈرىيىتى تۇغۇلدى. شۇنىڭغا قايتا بۇ ئېكرانغا چىقىشقا مەجبۇر بولدۇم. بۇنىڭ ئۈچۈن ۋەتەنداشلىرىمدىن ئەپۇ سورايمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا يېقىنقى ۋاقىتلاردىن بۇيان ھەر خىل شەكىلدە، ھەقسىز، ھەقلىق شەكىلدە تۆھمەتلەر، تەنقىدلەر، ھاقارەتلەر كۈچىيىشكە، كۆپىيىشكە باشلىدى. ئەلۋەتتە، ھەقلىق شەكىلدىكى تەنقىدلەرنى بىز نورمال قوبۇل قىلىمىز. ئۇنىڭغا نىسبەتەن بىز ئىش قىلغان ئىنسان، ئىش قىلغان تەشكىلاتلاردا كەمچىلىك بولىدۇ، خاتالىق بولىدۇ. بۇنى تۈزىتىپ مېڭىشقا بىز ھەر زامان تەييار. ھەتتا يېقىنقى ۋاقىتلاردا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بولغان ھەر خىل ھاقارەتلەرگە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بولغان تۆھمەتلەرگىمۇ بىز ئىمكان بار سۈكۈت يولىنى تاللاش ئارقىلىق ئەمەلىي پائالىيەتلىرىمىز بىلەن، ھەرىكەتلىرىمىز بىلەن جاۋاب بېرىش يولىنى تاللاپ كەلدۇق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بولۇنۇۋاتقان بۇ ھاقارەتلەر، بۇ تۆھمەتلەر يېڭى بىر ئەھۋال ئەمەس. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلغاندىن باشلاپ خىتاي ھۆكۈمىتى ئۈچۈن بۇ تەشكىلاتنىڭ ناھايىتى خەتەرلىك بىر تەشكىلات بولىدىغانلىقىنى خىتاي ھۆكۈمىتى ھېس قىلغاندىن ئېتىبارەن قۇرۇلغان 14 يىلدىن بۇيان ھەر خىل شەكىلدە بۇ خىل پارچىلاش، بۆلۈش ۋە ياكى يوقىتىش ھاقارەتلىرى، ھۇجۇملىرى توختاپ قالغىنى يوق. بۇ بەزىدە كۈچلۈك شەكىلدە داۋام قىلدى، بەزىدە بىراز جايىغا چۈشكەن بولدى. ئەمما بۇنىڭ بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھېچ بىر قاچان پائالىيەتلىرىدىن توختاپ قالغان ۋە ياكى بولمىسا ئاجىزلاپ كەتكەن، يوق بولۇپ كەتكەن ئەمەس. چۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئاۋازى بولۇش، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دەرد ئەلەملىرىنى دۇنياغا ئاڭلىتىش ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇھاجىرەتتىكى بىردىنبىر تولۇق ھوقۇقلۇق سالاھىيىتىنى ئىجرا قىلىش ۋەزىپىسىنى ئۈستىگە ئالغان بىر تەشكىلات بولغاچقا، بۇنىڭغا قابىلىيەتلىك، تەجرىبىلىك داۋا ئادەملىرى توپلانغان، پىكىر ئادەملىرى توپلانغان بىر ئورۇن. شۇنىڭغا خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇنىڭغا ئېلىپ بارغان ھەر تۈرلۈك ئاغدۇرمىچىلىقى ھېچ بىر قاچان دۇنيا قۇرۇلتىيىنى تەۋرىتەلمىدى. بوران-چاپقۇنلار چىقتى، شاماللار بولدى، ئەمما دۇنيا قۇرۇلتىيى يەنىلا ئۆزىنىڭ فۇنكسىيىسىنى جارى قىلدۇرۇپ كەلدى. ئەمدى كېيىن 2017-يىلى 11-ئايدا پەۋقۇلئاددە قۇرۇلتاي ئېچىلىپ، يېڭى رەھبەرلىك ئاپپاراتى قۇرۇلۇپ چىققاندىن كېيىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بولغان ھۇجۇم نەچچە ھەسسىلەپ ئېشىشقا باشلىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئالتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىدىن كېيىن ئاچقان تۇنجى نۆۋەتلىك ئىجرائىيە يىغىنىمىزدا بىز پۈتۈن رەھبەرلىرىمىزدىن بۇنىڭغا تەييار بولۇشقا، خىتاي ھۆكۈمىتى ئالدىمىزدىكى كۈنلەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ھەر تۈرلۈك خەلقئارادا، ئۆزىمىزنىڭ ئىچىدە ئىچكى، تاشقى دۈشمەنلەرنى ئىشقا سېلىش ئارقىلىق ھۇجۇم نىشانى قىلىدىغانلىقىغا تەييار تۇرۇش سىگنالىنى بەرگەن. چۈنكى بۇ بىر رېئاللىقتى. بۇنىڭغا بىز ھازىرلىقتۇق، تەييارلىقىمىز بارتتى. ئۇنىڭ ئۈچۈن بىز رەھبەرلەردىن تۇنجى قىلغان تەلىپىمىز، ھەرگىز تور بەتلەردە ۋە ياكى ئىجتىمائىي تاراتقۇلاردا پىتنە-پاساتلارغا ۋە ياكى بولمىسا قارىلاشلارغا نىسبەتەن جاۋاب بېرىدىغان ۋە ياكى بۇ ئويۇنغا كېلىپ قالىدىغان ئەھۋاللار بولمىسۇن شەكلىدە ئاگاھلاندۇرۇش بېرىلدى ۋە بۇنىڭغا نىسبەتەن خەلقىمىزگە بىز خىزمەتلىرىمىز بىلەن، پائالىيەتلىرىمىز بىلەن جاۋاب بېرىشنى ئۆزىمىزگە پىرىنسىپ قىلدۇق. ھەقىقەتەن دۇنيا قۇرۇلتىيى يېڭى رەھبەرلىك ھەيئىتى سايلىنىپلا خىتاي ھۆكۈمىتى ئويۇنلارنى باشلىۋەتتى. دۇنيا قۇرۇلتىيى 11-ئاينىڭ 12-كۈنىسى يېپىلىش مۇراسىمىنى قىلدۇق. ئارىدىن 4 كۈن ئۆتمەي، مالايشىيادىن تۈرمىدە يېتىۋاتقان قېرىنداشلىرىمىز تۈرمىدىن قاچتى. شۇنىڭ بىلەن دۇنيا قۇرۇلتىيىغا قارشى يېڭى بىر ھۇجۇم باشلاندى. دۇنيا قۇرۇلتىيى نەدە؟ دولقۇن ئەيسا نەدە؟ نېمە ئۈچۈن بۇلارنى قۇتقۇزمايدۇ؟ دېگەندىكىدەك. بىز بۇ ۋارقىراشلارنى يەنىلا نورمال دەپ قوبۇل قىلدۇق، چۈنكى خەلقىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن كۈتىدىغان تەلەپلىرىنىڭ ناھايىتى يۇقىرى بولغانلىقىنى ھېس قىلدۇق، چۈنكى ھەر بىر ئىش بولسا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ھۇجۇم باشلىنىدۇ. بۇ بىر ھېسابتا خەلقىمىزنىڭ پەقەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن بىر نەرسە كۈتىدىغانلىقىنى ۋە بۇ مۇشەققەتلىك ۋەزىپىنى پەقەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئورۇنلىيالايدىغانلىقىدىن ئىبارەت بۇ ئىشەنچىسى دەپ قارىدۇق بىز. شۇنىڭ ئۈچۈن تەنقىدلەرگە، ھەتتا ھاقارەتلەرگىمۇ ھېچ بىر زامان بىز جاۋاب بەرمىدۇق ۋە سۈكۈتتە ئۆزىمىزنى تۈزەشكە، ئىسلاھ قىلىشقا ۋە بۇ تەنقىدلەرنى نورمال بىر تەنقىد دەپ خىزمەتلىرىمىزنى داۋام قىلىشقا مەجبۇر بولدۇق. بىز بۇ مەسىلىگە دەرھال قول تىقتۇق. بۇ يەردە ئۇنىڭ تەپسىلاتىنى دەپ ئولتۇرمايمىز. ۋاقتى كەلگەن ۋاقتىدا، ئۇ قېرىنداشلىرىمىز خاتىرجەم بۇ يەرگە ئورۇنلاشقان ۋاقتىدا ئۇنىڭ شاھىتلىرى بۇ ھەقتە مەلۇمات بېرىدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن بۇ دولقۇن بىراز بېسىققاندىن كېيىن، كەينىدىن، ۋوي، بۇلغارىستاندا مانچە ئۇيغۇر، بەش ئۇيغۇر تۇتۇلۇپ قاپتۇ، دۇنيا قۇرۇلتىيى نەدە؟ دېگەن شاماللار چىقىشقا باشلىدى. ئەپسۇسكى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يېڭى رەھبەرلىك ھەيئىتى سايلىنىشنىڭ ئالدىدا خىتاي نۇرغۇنلىغان ئىنسانلىرىمىزنى چەت ئەللەردىن خىتايغا ئېلىپ كەتكەن. مۇھاجىرلار مەسىلىسى يېڭى رەھبەرلىك ھەيئىتى چىققاندىن كېيىن سادىر بولغان بىر مەسىلە ئەمەس ئىدى. 2009-يىلى كامبودژادىن 22 نەپەر قېرىندىشىمىزنى ئەپ كەتتى. ئەجەب، ئۇ ۋاقتىڭىزدا، ھوي، ئەمەت سەن نەدە، سەمەت سەن نەدە، دۇنيا قۇرۇلتىيى سەن نەدە دېگەن چوقانلار كۆتۈرۈلمىگەن. 2015-يىلى 109 نەپەر قېرىندىشىمىزنى خىتاي ئايروپىلانغا سېلىپ ئېلىپ كەتتى. بۇ ۋاقتىڭىزدا، ھوي، ئەجەب، دۇنيا قۇرۇلتىيى سەن نەدە، ئۇ تەشكىلات سەن نەدە، بۇ تەشكىلات سەن نەدە، پاتەمخان سەن نەدە، ئايشەم سەن نەدە، ئەمەت سەن نەدە، دولقۇن سەن نەدە دېيىلمىگەنتى. ۋە ئۇنىڭدىن كېيىن قازاقىستاندىن، ئۇنىڭ ئالدىدا پاكىستاندىن، مالايشىيادىن، ۋيېتنامدىن نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز ئەپ كېتىلدى. نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز چېگرىدا تۇتۇۋېلىندى. قىرغىزىستاندا ئېتىۋېتىلدى. بۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە، ھوي، ئۇ ئەمەت سەن نەدە، سەمەت سەن نەدە دېگەن چوقانلار كۆتۈرۈلمىگەنتى. ئەمما بىز يېڭى رەھبەرلىك ھەيئىتى سايلانغاندىن كېيىنلا بۇ چوقانلار كۆتۈرۈلۈپ كەتتى. دېمەك، بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ پىلانلىق ھالدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى سېسىتىش كامپانىيىسىنىڭ ھەرىكەتلىرىنىڭ بىر پارچىسى ئىدى. بىز بۇنىمۇ خەلقىمىزنىڭ نورمال تەنقىدى دەپ قوبۇل قىلدۇق ۋە بۇنىمۇ ئۈستىمىزگە ئېلىپ، كۈچىمىزنىڭ بېرىچە بۇ قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇپ قېلىش ئۈچۈن ھەرىكەت قىلدۇق. بۇ ھەرىكەتلىرىمىز نەتىجىسىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئالتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىدىن ھازىرغىچە تېخى بىر قېرىندىشىمىزنى خىتاي، مەيلى ياۋروپادىن ۋە باشقا يەرلەردىن خىتاي تېخى ئەپ كېتەلىگىنى يوق. بۇنىڭدا، ئەلۋەتتە، پۈتۈن چەت ئەلدىكى تەشكىلاتلىرىمىزنىڭ، دۇنيا قۇرۇلتىيى باشتا بولۇپ، دۇنيا قۇرۇلتىيىنىڭ پائالىيەتچىلىرىمىزنىڭ ئېلىپ بارغان پائالىيەتلىرى، ئاۋۋال ئاللانىڭ بۇنىڭغا قىلغان ياردەملىرىنىڭ نەتىجىسى بولدى. دېمەك، ئۇنىڭدىن كېيىن بۇ چۇقان يەنە باشقا شەكىلدە داۋام قىلىشقا باشلىدى. بىز 4-ئاينىڭ 27-كۈنىسى ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئالدىدا 5000 كىشىلىك نامايىش چاقىرىقى ئېلان قىلدۇق. بۇ نامايىشنى توسۇش ئۈچۈن، بۇ نامايىشنى پالتىلاش ئۈچۈن ھەر تۈرلۈك ئىۋغالار تارقىتىلدى. ھەتتا خىتاي ھۆكۈمىتى بەزى ئىنسانلارنى سۆزلىتىپ، ۋاي، قويۇۋېتىپتۇ، كامپنى ئەمەلدىن قالدۇرۇپتۇ، دەپ بۇ نامايىشقا بىر ھەپتە 10 كۈن قالغاندا ئاشۇنداق ئويۇنلارنىمۇ ئويناشقا باشلىدى. بەزى ئۆزىنىڭ گۇماشتىلىرىنى، غالچىلىرىنى ئىشقا سېلىپ، بۇ نامايىشنى توسۇشقا، بۇ نامايىشنى ئالدىنى ئېلىشقا ھەر خىل شەكىلدە پىتنە-پاساتلارنى ئويدۇرۇشقا تىرىشتى. ئەمما بىز توختاپ قالمىدۇق. چۈنكى بىز خەلقىمىزگە ئىشىنىمىز، مىللىتىمىزگە ئىشىنىمىز. خىتاي ھۆكۈمىتى ھازىرغىچە يۇقىرىدا دەپ ئۆتكەندەك دۇنيا قۇرۇلتىيىغا بولغان بۇ سۇيىقەستلەر تۇنجى بولمىغانلىقى ئۈچۈن ۋە ئاخىرقىسىمۇ ئەمەستى. ئالدىمىزغا قاراپ ماڭىۋەردۇق. 4-ئاينىڭ 27-كۈنىسى شۇنداق توسقۇنلۇقلارغا، نۇرغۇنلىغان بۇ نامايىشقا بولغان بۇزغۇنچىلىقلارغا قارىماي، دۇنيانىڭ 18 دۆلىتىدىن 5000 قېرىندىشىمىز بريۇكسېلگە يىغىلىپ، دۇنيا، شەرقىي تۈركىستان تارىخىدا بولمىغان، يەنى چەت ئەلدىكى مۇھاجىرەتتىكى زور بىر نامايىشنى ۋۇجۇدقا چىقتۇق. 18 دۆلەتتىن ھەممە يەردىن قېرىنداشلىرىمىز بۇ نامايىشقا كەلدى. خىتاي بەك قورقۇپ كەتتى. خىتاي بۇنىڭ ئالدىنى ئالماقچىدى. بېلگىيە ھۆكۈمەتلىرىگە بېسىملار قىلدى. بۇ نامايىشنى توختىتىش ئۈچۈن دۇنيا قۇرۇلتىيىنى تېررورىست دەپ چاقتى، پروبلېما چىقىرىدۇ، بېلگىيەنىڭ تىنچلىقى ئۈچۈن تەھدىت، ھەر خىل ئويۇنلارنى ئوينىدى. ئەمما ھەر خىل بېسىملارغا قارشى بۇ نامايىش خەلقىمىزنىڭ ئارزۇ ئىستەكلىرىنى ياۋروپا ئىتتىپاقىغا يەتكۈزۈش فۇنكسىيىسىنى غەلىبىلىك تاماملىدى. خىتاي ھۆكۈمىتى بۇ نامايىشتىن كېيىن ئىنتايىن چۆچۈپ كەتتى. نېمىدىن چۆچۈپ كەتتى؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سەپەرۋەرلىك كۈچىدىن چۆچۈپ كەتتى. دۇنيا خىتاي ھۆكۈمىتى شۇنچىلىك كۈچ سەرپ قىلىپ، شۇنچىلىك ئادەملىرىنى سەپەرۋەر قىلىپ، بۇ نامايىشنى توسۇش ئۈچۈن ھەرىكەت قىلغان بولسىمۇ، ئەمما ئەڭ ئاخىرىدا نەچچە مىڭ قېرىندىشىمىز، 5000 قېرىندىشىمىز بريۇكسېلگە توپلىنىپ، خانىملار، بالىلار، قېرى-ياش ئىنسانلىرىمىز بريۇكسېلگە توپلىنىپ، خىتاي ھۆكۈمىتىگە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىرادىسىنى كۆرسەتتى. 60 يىللىق مۇجادىلە تارىخىمىزدا مۇھاجىرەتتىكى بۇنداق چوڭ بىر نامايىش ياۋروپادا، غەرب دۆلەتلىرىدە بولۇپ باقمىغان. بۇنى كۆرگەن خىتاي ھۆكۈمىتى، دېمەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا نىسبەتەن بىز تېخىمۇ جىددىي بىر تەدبىر ئالمىساق، بىز ئۈچۈن بۇ خەتەرلىك بولىدىكەن، دېگەن مەقسەت بىلەن ئۆزىنىڭ خەلقئارادىكى كارتىلىرىنى ئىشقا سېلىشقا باشلىدى. ھەممىمىز شاھىت بولدۇق. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا مېنى كىرگۈزمەسلىك ئۈچۈن ۋە بىزگە بۇ كارتنى ھەل قىلىپ بېرىپ، بىز بىلەن ھەمكارلىشىۋاتقان تەشكىلاتنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن چىقىرىۋېتىش ئۈچۈن قولدىن كەلگەن ھەرىكەتنى قىلدى. 4-ئاينىڭ 16-كۈنىسى مېنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كىرىش كارتىم بولغان ئەھۋال ئاستىدا خىتاي ھۆكۈمىتى ئۇياقتا ئۆزىنىڭ كۈچىنى ئىشقا سېلىپ كىرگۈزمىدى. بىر ھەپتە ساقلىدىم نيۇ يوركتا. ئەمما ۋاز كەچمىدىم. ئامېرىكا ھۆكۈمىتى، گېرمانىيە ھۆكۈمىتى، خەلقئارا تەشكىلاتلار ئۇزۇن مۇجادىلىدىن كېيىن ئەڭ ئاخىرىدا مەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كىرىش كارتىنى ئالدىم ۋە ئۇ يەردە سۆز قىلدىم. خىتاي ھۆكۈمىتى بۇنىڭغىمۇ چىدىمىدى. چىدىماي 5-ئايدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا پۈتۈن خەلقىمىز بۇنىڭغا شاھىت بولدى. 1 سائەتتىن ئارتۇق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تېررورىست تەشكىلات، مېنىڭ شەخسىمنى تېررورىست، بۇنداق كىشىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كىرىش ھوقۇقى بولماسلىقى كېرەك، بۇنىڭ ھوقۇقىنى ئېلىپ تاشلىشىمىز كېرەك، دەپ ماڭا ھۇجۇم قىلدى. خەتەر ئاستىدىكى خەلقلەر تەشكىلاتىغا ھۇجۇم قىلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ھۇجۇم قىلدى. ئەمما يىللاردىن بۇيان ئېلىپ بارغان داۋايىمىزنىڭ نەتىجىسىنىڭ خەلقئارادا قانچىلىك قوللاشقا ئىگە بولغانلىقىنىڭ روشەن ئىپادىسىنى بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا كۆردۇق. ئامېرىكا، گېرمانىيە، ياۋروپا ئىتتىپاقىغا ئوخشايدىغان دۆلەتلەر بىزنى قوللىدى. خىتاي يەنە بىر قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا رەسۋا بولدى. خىتاي ھۆكۈمىتى بۇنى ئىچىگە سىڭدۈرەلىگىنى يوق. چۈنكى ئۆزىنى بۈگۈن دۇنيادىكى ئەڭ چوڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچ، دۇنيادا ھۆكۈمرانلىق قىلىۋاتقان، نۇرغۇنلىغان دۆلەتلەرنى سېتىۋالالىغان، نۇرغۇنلىغان دۆلەتلەرنى ئۆزىنىڭ دېگەن ئىرادىسى بويىچە ھەرىكەت قىلغۇزۇۋاتقان بىر دۆلەتنىڭ مەندەك بىر كىشىنى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدەك بىر تەشكىلاتنى خىتاي بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئوخشاش ئۈستەلدە ئولتۇرۇپ، ئۇنىڭغا سوئال سورايالايدىغان، ئۇنىڭ ئالدىغا كۆزىگە قادىلىپ تۇرۇپ، كۆزىمىزنى كۆزىگە تىقىپ تۇرۇپ، ئۇنىڭغا جاۋاب بېرىش قىستىيالايدىغان بىر ھالەتنى خىتاي ھۆكۈمىتى ئاسان-ئاسان ئىچىگە سىڭدۈرەلمەيتتى. بۇنى قوبۇل قىلىش ھەقىقەتەن قىيىن. ئەمما بۇنىڭغا مەجبۇر. بىز بۇنى قىلدۇق. خىتاي ھۆكۈمىتى 6-ئاينىڭ 8-كۈنىسى 38-نۆۋەتلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق يىغىنىغا مېنى كىرگۈزمەسلىك ئۈچۈن مەخسۇس خەت يازدى. بۇ خەت قولىمىزغا كەلدى. ئەمما مەن 38-نۆۋەتلىك كىشىلىك ھوقۇق يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن جەنۋەگە باردىم ۋە 6-ئاينىڭ 27، 28-كۈنى بۇ يىغىنغا قاتناشتىم. ئۇنىڭ ئالدىدا بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيىنىڭكى باشقا رەھبەرلىرى بېرىپ قاتناشتى. 12 دۆلەتنىڭ رەھبەرلىرى بىلەن، ئەلچىلىرى بىلەن كۆرۈشتۇق. مەسىلىمىزنى ئاڭلاتتۇق. خەتلەرنى يازدۇق. ئەڭ ئاخىرىدا 28-چىسلا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا گېرمانىيە، شۋېتسارىيە، ئەنگلىيە، فرانسىيە ۋە ياۋروپا، 28 ياۋروپا ئىتتىپاقىغا ۋاكالىتەن بۇلغارىيە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ۋە ۋەتەندىكى 1 مىليوندىن ئارتۇق ئىنساننىڭ مەسىلىسىنى، ئاتالمىش يىغىۋېلىش لاگېرى مەسىلىسىنى ئوتتۇرىغا ئاتتى. خىتاي بۇنىڭغا چىدىمىدى. 28-چىسلا خىتاي ھۆكۈمىتى يەنە بىر قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا مېنى تېررورىست، شىنجاڭنى جۇڭگونىڭ قوينىدىن بۆلۈپ چىقماقچى بولغان، تېررورىستلىق ھەرىكەتلەر بىلەن شۇغۇللانغان بىر كىشى. بىز شۇنچىلىك ئاگاھلاندۇرۇش قىلغان بولساقمۇ، ئەمما يەنىلا بۇنىڭغا كىرىش كارتى بېرىلگەن دەپ ئىككىنچى قېتىم يەنە بىر قېتىم ئەرز سۇندى. دېمەك، خىتاي ھۆكۈمىتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى، شەخسەن مېنى خەلقئارا سورۇندىن چەكلەش ئۈچۈن پۈتۈن دىپلوماتىيەلىك كۈچلىرى، كارتىلىرىنى ئىشقا سېلىپ ھەرىكەت قىلىۋاتىدۇ. ئەلۋەتتە، بۇ يەتمىدى. بىز غەلىبە قىلىپ كەلدۇق خەلقئارا سورۇنلاردا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ياۋروپا ئىتتىپاقىدا غەلىبە قىلدۇق. ئەمدى خىتاي بۇنىڭغا قانائەت قىلماي، ئۆزىنىڭ مەخسۇس ياۋروپانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدە، نورۋېگىيەدە، كانادادا، تۈركىيەدە، گوللاندىيەدە، گېرمانىيەدە، ئامېرىكىدا بىردىن ئىككىدىن ئۆزىنىڭ شايكىلىرىنى ئىشقا سېلىش ئارقىلىق قانداقتۇ بۇلارنى تېخىمۇ بىزدىنمۇ ۋەتەنپەرۋەر كۆرسىتىپ، تېخىمۇ بايراقنى بىزدىن ئېگىز كۆتەرگەن شەكىلدە قىلىپ، بىزگە قوپاپ ھۇجۇم قىلىشقا باشلىدى. بىز بۇنىڭغىمۇ پەرۋا قىلمىدۇق. چۈنكى مەن يۇقىرىدا دەپ ئۆتكەندىكىدەك، بىز ھەر خىل ھۇجۇملارغا تەييارتۇق. ھەتتا دۇنيا قۇرۇلتىيى ئالتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىدىن قىلىپ يېڭى رەھبەرلىك ھەيئىتى ئىش باشلىغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە خىتاي ھۆكۈمىتى چەت ئەللەردىكى بىر قىسىم ئىنسانلىرىمىزغا تېلېفون قىلىپ، بىزنى سېسىتىش كامپانىيەسىدە رول ئېلىشقا، فېيسبۇكلاردا باشقا ئىسىملار بىلەن چىقىپ، ھەر خىل شەكىلدە بۆھتانلارنى ھەرىكەتنى قىلىشقا، ئەگەر شۇنداق قىلسا، قېرىنداشلىرىنى، ئاتا-ئانىلىرىنى يىغىۋېلىش كامپلىرىدىن قويۇپ بېرىدىغانلىقىنى، بولمىسا ئۇنىڭ ئاتا-ئانىلىرىنى جازالايدىغانلىقى ھەققىدە سودىلاشقان. ۋىجدانى بار بىر قىسىم قېرىنداشلىرىمىز، ئەڭ ئازىندا ئۈچ-تۆتى مۇشۇنداق ئەھۋاللار بولۇۋاتىدۇ، بۇ مەسىلىگە دىققەت قىلساڭلار بولۇشى كېرەككەن، بىز قاتتىق راست قىلدۇق دېگەن ئىنسانلار بولدى. ئەمما بۇنى بىزگە دېمىگەن ئىنسانلار بولۇشى مۇمكىن. ئىنشائاللا، بىر كۈنى ۋىجدانى قايناپ، بۇ خىتاينىڭ بۇ خىل سۇيىقەستلىرىنىڭمۇ قانداق دەرىجىدە بولغانلىقىنى بەلكىم ئېكرانلاردا شۇ قېرىنداشلىرىمىزنى بىر ئىمانغا كېلىپ سۆزلەپ قالار. ئەمما بىزگە ئۆزىنى مۇشۇ شەكىلدە ئاگاھلاندۇرۇش بەرگەن ئەڭ ئازىدىن تۆت-بەش دانە قېرىندىشىمىز بار. شۇنىڭغا دېمەكچى بولغىنىم، بىز بۇ خىل بۆھتانلارغا، بۇ خىل ھاقارەتلەرگە پىسەنت قىلمايمىز. زاتەن تەييارلىق، چۈنكى خىتاينىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن باشقا چەت ئەلدە، بولۇپمۇ ياۋروپادا باشقا دۈشمىنى يوق. ئەگەر دۇنيا قۇرۇلتىيىنى ئۆرۈۋېتەلىسە، پارچىلالىسا، خەلقئارادىكى ئوبرازىنى يوق قىلالىسا، توسالىسا، خىتاي ئۈچۈن چوڭ غەلىبە. ئەمما بۇنىڭ ئەپسۇسلىنارلىق يېرى، ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىز، ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىز، يەنى مەن قېرىنداشلىرىمىز دەيمەن، مۇشۇ خىتاينىڭ ئويۇنلىرىغا كېلىۋاتقان قېرىنداشلىرىمىزنى يەنىلا قېرىنداشلىرىمىز دەيمىز. چۈنكى ھەرقانداق مۇناپىقنىڭ قېنىدىمۇ 15% مىللەتچىلىك بولىدۇ. بۇ خىتاينىڭ بۇ ئويۇنلىرىدىن ۋاز كېچىش كېرەك. خىتاي ھۆكۈمىتى بەرگەن ۋەدىلەردە تۇرمايدۇ. ئاتا-ئانىڭىزنى قويۇپ بېرىشى مۇمكىن، قېرىنداشلىرىڭىزنى قويۇپ بېرىمەن دېيىشى مۇمكىن. ئەمما سىزنىڭ، مېنىڭ، بىر قانچە ئىنساننىڭ، ئاتا-ئانىلىرىمىزنىڭ، قېرىندىشىمىزنىڭ قويۇپ بېرىلىشى بىلەن 1 مىليون كامپ مەسىلىسى ھەل بولمايدۇ. بۈگۈن قويۇپ بەرگەن بىلەن ئەتە ئەكىرىپ كېتىدۇ. مېنىڭ قېرىندىشىم ئازاد بولغان بىلەن يەنە بىر تۈرمىدە ياتقان ئۇمۇ سىزنىڭ قېرىندىشىڭىز، ئۇمۇ مېنىڭ قېرىندىشىم. شۇنىڭغا بۇ ئىنسانلاردىن ھەقىقەت قايتىشقا چاقىرىق قىلىمەن. ئەمدى بۇ مەسىلىلەر بىزنى ھېچ بىر قاچان بۇ يەرگە مېنىڭ چىقىپ سۆزلىشىم بۇلارغا جاۋاب بېرىش ئەمەس. ئەمما مەسىلە كېيىنكى ۋاقىتلاردا بىز ھۆرمەت قىلغان، بىز ھۆرمەت قىلغان، بىز ئۇيغۇرلارنىڭ مىللىي رەھبىرى، شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتىنىڭ رەھبىرى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئالىي رەھبىرى، ئۇيغۇرلارنىڭ مەنىۋى ئانىسى دېگەن ھۆرمەتلىك رابىيە خانىمنىڭ ۋىدېئولاردا، تور بەتلەردە، سوتسىيال مېدىيالاردا، كەينى-كەينىدىن ۋاتساپلاردا دەۋاتقان گەپلىرى ۋە ياكى بەزى ئىنسانلارنىڭ مەقسەتلىك ھالدا رابىيە خانىمنى مۇشۇ سورۇنلارغا تارتىپ ئەكىرىپ، خىتاينىڭ مۇشۇ ئويۇنلىرىغا ئالەت بولۇشىغا سەۋەب بولۇۋاتقان ئەھۋاللىرى مېنى ئەپسۇسلاندۇرغانلىقى ئۈچۈن بۇ يەردە بۇلارنى دېيىشكە توغرا كېلىۋاتىدۇ. چۈنكى رابىيە خانىم ئاددىي بىر ئىنسان ئەمەس. شەرقىي تۈركىستان مىللىي داۋاسىنىڭ، مەن يۇقىرىدا دېگەندىكىدەك، مىللىي رەھبىرى دەپ ئاتىدۇق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2005-يىلى. ئۇيغۇرلارنىڭ مىللىي ئانىسى، ئۇيغۇرلارنىڭ مەنىۋى ئانىسى دەپ ئاتىدۇق. ۋە ئالتىنچى نۆۋەتلىك مىللىي قۇرۇلتىيىمىز، ئومۇمىي قۇرۇلتىيىمىزدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئالىي رەھبىرى دەپ ئاتىدۇق. بۇنداق بىر كىشىنىڭ ئېغىزىدىن مەسئۇلىيەتسىزلىك بىلەن چىققان سۆزلەر، ئەلۋەتتە، بۇ خەلقىمىزنىڭ كاللىسىنى قايمۇقتۇرىدۇ. شۇنىڭغا بۇ يەردە مەن بۇنى دېيىشكە مەجبۇر بولدۇق. شىمدى بەزىدە دۇنيانىڭ ھەممە يېرىدە بىز 4-ئاينىڭ 27-كۈنىسى باشلىغان نامايىشتىن كېيىن دۇنيانىڭ ھەممە يېرىدە كەڭ كۆلەملىك خىتايغا قارشى نامايىش ھەرىكەتلىرى باشلاندى. بۇنىڭ بىرسىمۇ ئامېرىكىدىكى ياشلىرىمىز بۇ نامايىشنى باشلىدى. ياشلىرىمىزنىڭ ئويغىنىپ بۇنداق بىر ھەرىكەت باشلىغانلىقى مېنى چەكسىز خوش قىلدى. مەن ئۆزەم 18، 19 ياش ۋاقتىمدا مۇشۇ نامايىش بىلەن مىللىي ھەرىكەتنىڭ ۋەتەننىڭ ئىچىدە ياشلار ھەرىكىتىدىن يېتىشىپ چىققان بىر ئىنسان. 33 يىلنىڭ ياقى نامايىش قىلىۋاتىمەن. ياشلىرىمىزنى مۇشۇ داۋاغا تارتىش ئۈچۈن كېچە-كۈندۈز ئويلىنىۋاتىمەن. شۇنىڭ شەرت-شارائىتىنى ھازىرلاش ئۈچۈن باش قاتۇرۇۋاتقان بىر ئىنسان. ئۇنىڭ ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىز ئۇيغۇر ياشلىرىنى تەربىيەلەش، ئۇيغۇر ياشلىرىمىزنى داۋايىمىزغا قازاندۇرۇش ئۈچۈن كۇرسلارنى ئېچىۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن ياشلىرىمىزنىڭ بۇ ھەرىكىتىدىن مەن سۆيۈندۈم. ۋاتساپتا بۇ ياشلىرىمىزنى قوللاش چاقىرىقىنى قىلدىم. ۋىدېئودا مەخسۇس بۇ ھەقتە بايانات ئېلان قىلدىم. ئەلۋەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بەزى رەھبەرلىرى، ۋاشىنگتوندىكى بەزى سەپداشلىرىمىز بۇ نامايىشقا قاتناشمىدى. مەن بۇنى توغرا دەپ قارىمايمەن. ئەمما ئۇلار بىلەن سۆزلەشتىم. ئەمما ئۇلارنىڭ ئۆزىنىڭ شەخسىي بەزى ھۇسۇمەتلىرى بولغانلىقى ئۈچۈن ئۇلارنى قوپاپ مەجبۇر بارىسەن دەيدىغان بىر ئەسكىرىي تەشكىلات ئەمەس. ئۇلارنىڭ ئۆزىگە خاس بەزى سەۋەبلىرى باركەن، ھەتتا بۇ سەۋەبلەرنى تور بەتلەرگە چىقىپ سۆزلەشنى تەشەببۇس قىلدى. ئەمما مەن تامام دېمىگەن گەپنى دېۋالغىلى بولىدۇ. ھازىر بۇ ياشلىرىمىز نامايىشنى قىلغان ئىكەن. بۇنى توغرا چۈشىنىپ، بۇلارغا مەدەت بېرەيلى، ئۇلارغا قارشى بىر گەپ بولمىسۇن، چۈنكى خەقتە خاتا چۈشىنىش پەيدا بولىدۇ، دەپ ئۇلارنىڭ ئۆزىنىڭ نېمە ئۈچۈن بۇ نامايىشقا قاتناشمىغانلىقلىرىنىڭ سەۋەبىنى ئېچىقلاشتا تور بەتلىرىدە ۋە ياكى ئېكران ئالدىغا كېلىشكە مەن تەۋسىيە قىلدىم چىقماسلىقنى. بەلكىم بىر كۈن كېلەر، ئەگەر ۋەزىيەت مۇشۇنداق داۋام قىلسا، ئۇلارمۇ جىمجىتلىقنى بۇزۇپ، ئېكرانلاردا بۇنىڭ سەۋەبلىرىنى دېيىشى مۇمكىن بىر كۈنسى. ئەمما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەن رەئىسى بولۇش سۈپىتىم بىلەن، دۇنيا قۇرۇلتىيى مەيلى شەخسىي، مەيلى كوللېكتىپ، مەيلى دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە خىتاي ھۆكۈمىتىگە قارشى بولىدىغان پۈتۈن پائالىيەتلەرنى، پۈتۈن نامايىشلارنى قوللاشقا ۋە پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ چوقۇم شەپكىسىنى ئالدىغا ئېلىپ قويۇپ، ئويلىنىپ، بۇنداق ھەرىكەتلەرگە ئاكتىپ ئىشتىراك قىلىشى، ھەر بىر ئىنسان ئۆزىنىڭ دىنىي، ۋىجدانىي، مىللىي مەجبۇرىيەت بىلەن ئادا قىلىشى كېرەك دەپ، مەن دەپالارچە كۆپ قېتىم بۇ نۇتقۇمنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتۈم. ئەمدى ئىنسانلار دەيدۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇ نامايىشنى قوللىمىدى، بىز دېدۇق، قوللىدۇق. بىز خىتايغا قارشى ھەر قانداق نامايىشنى، ھەر قانداق ھەرىكەتنى قوللىدۇق. يەنە بىر قېتىم بۇنى تەكىتلەپ قوياي. ئەمما بىر نامايىشقا بېرىپلام، بۇ ياشلىرىمىزنىڭ بۇ نامايىشىنى بەزى كۈچلەر سۇيىئىستېمال قىلىپ، خۇدايارۋەردىنىڭ بۇ يا ۋە شۇنىڭ بىلەن ھەمكارلىشىۋاتقان ياشلىرىمىزنىڭ بۇ نامايىشىنى سۇيىئىستېمال قىلىپ، ئۇ يەردە بايراقنى كۆتۈرۈۋېلىپ، خىتايغا قارشى شوئار توۋلىماي، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قارشى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرىگە قارشى شوئار توۋلاۋاتقانلىقىغا شاھىت بولدۇق. بۇ ئىنتايىن ئەپسۇسلىنارلىق ئىش. سېنىڭ مەقسىتىڭ كونگرېسنىڭ ئالدىدا نامايىش قىلىشقا قاتنىشىشىڭ، ئۇ ياشلىرىمىزنى قوللاپ، ئۇ يەرگە نامايىشقا بېرىشتىكى مەقسىتىڭ خىتايغا قارشىمۇ ۋە ياكى دېيىلىۋاتقاندىكىدەك قانۇن چىقىرىشقا يار-يۆلەكتە بولۇشمۇ ۋە ياكى سېنىڭ مەقسىتىڭ بۇ نامايىشتىن پايدىلىنىپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ھۇجۇم قىلىش، دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرىگە ھۇجۇم قىلىشمۇ؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بريۇكسەلدە نامايىش قىلدۇق، 5000 كىشىلىك چاقىرىق ئېلان قىلدۇق. بۇنىڭغا رابىيە خانىم بۇ نامايىشنى قوللاڭلار دەپ چاقىرىق ئېلان قىلمىدى. مەن ۋاشىنگتونغا باردىم. مەن بۇ چاقىرىقنى ئېلان قىلىشتىن بۇرۇن ۋاشىنگتونغا بېرىپ، مۇشۇ چاقىرىقنى رابىيە خانىم بىلەن، ئالىي رەھبىرىمىز بىلەن ۋە دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبىرى بولۇپ بىللە ئېكران ئالدىغا چىقىپ، بىللە بۇ چاقىرىقنى قىلايلى دەپ ۋاشىنگتونغا باردىم. رابىيە خانىم رەت قىلدى. بۇنىڭ شاھىتلىرى بار. شۆھرەت ئۇچۇر رادىيودىكى جۈرئەت قېرىندىشىمىز، ئۆمەر قانات، زۇبەيرە، مۇشۇ قېرىنداشلىرىمىز ھەممىسى بار. رابىيە خانىم دەسلەپتە بولىدۇ دېدى. كېيىن بەزى سەۋەبلەر بىلەن رەت قىلدى. بىز نورمال چۈشەندۇق. سەن نېمىشقا بىزنىڭ نامايىشىمىزنى قوللاپ بايانات بەرمىسەن دەپ رەنجىمىدۇق. پەقەت بىز قاتنىشىشنى سەپەرۋەر قىلدۇق. ھەر خىل سەۋەبلەر بىلەن بۇ نامايىشقا كېلەلمىگەن قېرىنداشلىرىمىزنى ئەيىبلىمىدۇق. ۋە ياكى سەن بىزنى قوللىمىدىڭ، ۋە ياكى بايانات بەرمىدىڭ، جىم تۇرۇۋالدىڭ دەپ ھېچكىمدىن رەنجىمىدۇق. چۈنكى بۇ داۋا، نامايىش قانداقتۇر چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ كۆڭلىنى خوش قىلىدىغان، ئۇ تەشكىلاتنى خوش قىلىدىغان، بۇ تەشكىلاتنى خوش قىلىدىغان داۋا ئەمەس. بۇ ۋەتەن خەلقىمىز ئۈچۈن قىلىدىغان، ئاللا رىزاسى ئۈچۈن قىلىدىغان بىر ئىنقىلاب. ئەگەر ۋىجدانىڭىز شۇنى خالاپ، ھەقىقەتەن 1 مىليون ئىنساننىڭ ئەركىنلىكى ئۈچۈن، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئۈچۈن، كۆك بايراق ئۈچۈن، ئاللا رىزاسى ئۈچۈن بولىدىغان بولسا، ئۇنىڭدىن بۇنىڭدىن رەنجىمەپ، ئالدىڭىزغا قاراپ قىلالىغان ئىشىڭىزنى داۋام قىلىپ كېتىۋېرىڭ. بىز شۇنداق قىلىۋاتىمىز. ۋە بۇنىڭدىن كېيىن شۇنداق قىلىشقا تەييار بىز. ئەمدى رابىيە خانىم تۈنۈگۈندىن ياقى بىر قانچە كۈندىن بۇيان تور بەتلەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا، مېنىڭ شەخسىمگە قارىتا ناھايىتى لۈزۈمسىز، مەسئۇلىيەتسىز باياناتلارنى بېرىشكە باشلاپتۇ. مەن بۇنىڭدىن ناھايىتى ئەپسۇسلاندىم. يۇقىرىدا دېگەندەك رابىيە خانىمنىڭ ئورنى باشقا. ئۇ باشقا ئىنسانلارنىڭ گېپىگە جاۋاب بەرمەي ئۆتەپ كېتىمىز. ئەمما رابىيە خانىمنى مەن بۇ يەردە يەنە بىزنىڭ ئالىي رەھبىرىمىز بولۇش سۈپىتى بىلەن، ئۇيغۇرلارنىڭ مىللىي رەھبىرى ۋە ئۇيغۇرلارنىڭ ئانىسى بولۇش سۈپىتى بىلەن باياناتلارنى بەرگەندە، سۆزلىگەندە يەڭگىللىك قىلماسلىققا، يەڭگىللىك قىلماسلىققا دالالەت قىلىمەن. چۈنكى دېمىگەن گەپنى دېۋالغىلى بولىدۇ، دەپ بولغاندىن كېيىن قايتۇرۇۋالغىلى بولمايدۇ. مەن دۇنيا قۇرۇلتىيىغا تېخى رەئىس بولغىلى 7 ئاي بولدى، 8 ئاي بولدى. بەلكىم خاتالىقلىرىم بولۇشى مۇمكىن، كەمچىلىكلىرىم بولۇشى مۇمكىن. ئەمما ھېچبىر زامان مەن ھېچبىر تەشكىلاتقا ۋە ياكى ھېچقانداق بىر رەھبىرىمىزگە ياكى ۋاتساپتا، ياكى فېيسبۇكتا، ياكى جەمئىيەت سورۇنلار ۋە ياكى ھېچقانداق يەردە بىر ھاقارەت ۋە ياكى تەنقىدلەش سۆزىدە بولۇنمىدىم ۋە بولۇنمايمەن. ئەگەر شۇنداق مېنىڭ، مەيلى بىزنىڭ ئالىي رەھبىرىمىز رابىيە خانىمغا بولسۇن ۋە ياكى ھەرقانداق بىر تەشكىلات رەھبەرلىرىمىزگە بولسۇن، مېنىڭ قىلغان بىر سەلبىي پىكرىم ۋە ياكى تەنقىدىم، ھاقارەتقۇ مەۋجۇت ئەمەس، تەنقىدىم بولغان بولسا، مانى دەپتىكەنسەنغۇ دەپ ئوتتۇرىغا ئاتسا، مەن ئۇنىڭدىن ئەپۇ سورايمەن. چۈنكى مەن ئۆزۈمنىڭ مەسئۇلىيىتىنى بىلىدىغان بىر ئىنسان. چۈنكى خىتاي مېنى مۇشۇنداق سورۇنغا ئەكىرىپ، قانداقتۇ داۋا رەھبەرلىرىمىز بىلەن، تەشكىلات رەھبەرلىرىمىز بىلەن، رابىيە خانىم بىلەن قارشىلىشىشقا، پىكىر ئىختىلاپلىرى ئارقىلىق بۇ يەردە ئويۇن قويۇشقا مەجبۇرلاۋاتقان، بۇنىڭغا زورلاۋاتقانلىقىنى مەن بىلىمەن. شۇنىڭ ئۈچۈن سۈكۈت يولىنى تاللىدىم. مەن بۇ يەردە، بۇ يەرگە چىقىش ئارقىلىق يەنە قانداقتۇ تاكاللىشىش ۋە ياكى بولمىسا بىرلىرىگە رەددىيە بېرىش ئۈچۈن قىلمىدىم. پەقەت ئالىي رەھبىرىمىز رابىيە خانىمنى مەسئۇلىيەتچان بولۇشقا، لۈزۈمسىز، ئورۇنسىز، مەسئۇلىيەتسىز باياناتلارنى بەرمەسلىككە، ئۇتتۇرا كەلگەن يەردە سۆزلىمەسلىككە، ئىشىكنىڭ ئالدىدا، كونگرېسنىڭ ئالدىدا، چىملىقتا، ئۆيدە، ئاشخانىدا، بۇ بىر مىللىي رەھبەرگە يارىشىدىغان پوزىتسىيون، بىر مىللىي رەھبەرگە يارىشىدىغان ئىش ئەمەس. شۇنىڭغا تۈنۈگۈن ھەتتا بەزى سۆزلەردە بۇنىڭدىن 9 يىل ئىلگىرىكى بىر قانۇننىڭ مەسىلىسى ۋە بۇنى باستۇرۇلۇپ قويغانلىق مەسىلىسى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەرھۇم رەھبەرلىرىگە بەزى تۆھمەتلەر چاپلانغانلىقىنى ئاڭلىدىم. 9 يىلنىڭ ئالدىدا رابىيە خانىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسىتى، ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسىتى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروگراممىسىنىڭ مۇدىرىتى ۋە خەلقئارا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق دېموكراتىيە فوندىنىڭ رەئىسىتى. بۇنى ئەڭ كۆپ رابىيە خانىمدىن سوراش توغرا كېلىدۇ. مەن گېرمانىيەدە، ئامېرىكىدا بۇ قانۇن ھەققىدە قانداق خىزمەتلەر ئىشلەندى، قانداق توسالغۇلار بولدى، ئۇنىڭدىن بەك خەۋىرىم يوق. ئەمما مەن بۇنى ئاڭلىغاندىن كېيىن، بۇنىڭ مەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولۇش بىلەن سۈرۈشتە قىلىمەن. مەن 23-يىلى ئامېرىكىغا بارىمەن، ۋاشىنگتونغا بارىمەن. ئەگەر بۇنى بىلىشنى خالىماقچى بولغان، ھەقىقەتەن بۇنىڭ ھېسابىنى سوراشنى خالايدىغان قېرىنداشلىرىمىز، مەيلى ئامېرىكىدىن ۋە ياكى دۇنيانىڭ باشقا يېرىدىن قېرىنداشلىرىمىز، مەرھەمەت، بىر ھەيئەت سۈپىتىدە ئامېرىكىغا كەلسۇن. بەلكىم بۇنىڭ ئىچىدە خەلقئاراغا دېيىشكە تېگىشلىك ۋە دېمەسلىككە تېگىشلىك، ئۆزىمىزنىڭ ئىچىدە قېلىشقا تېگىشلىك ئىشلار بولۇشى مۇمكىن. بۇنى ئاشۇ يەردە رابىيە خانىم ۋە شۇ ۋاقىت شۇنىڭغا ئارىلاشقان، بۈگۈن دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئىچىدە بولغان، بولمىغان رەھبەرلەر بىر ئارىغا كېلىپ، نېمە مەسىلە؟ بۇنىڭ سۈرۈشتىسىنى قىلايلى. مەن بۇنىڭ سۈرۈشتىسىنى قىلىمەن ۋە كۆپچىلىككە جاۋابىنى بېرىمەن. جاۋابىنى بېرىمەن. ئەمما بۇنىڭدىن قوپۇپ، رابىيە خانىم تامامەن ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى بىر يەرگە قايرىپ قويۇپ، باشقىلاردىن بۇنىڭ جاۋابكارلىقىنى ئىزدەش، بۇ رابىيە خانىمنىڭ بىر لىدەرلىك سۈپىتىگە يارىشىدىغان بىر ھادىسە ئەمەس. شۇنىڭغا مەن رابىيە خانىمدىن تەكرار سوغۇققان بولۇشقا، ئالدىغا كەلگەن چاغدا ئېغىزىمدىن چىقتى دەپ گەپ قىلماسلىققا تەۋسىيە قىلىمەن. مەن شۇنداقلا يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى پۈتۈن رەھبەرلىرىنى ۋە بارلىق تەشكىلات رەھبەرلىرىنى ئورۇنسىز تالاش-تارتىشلارغا كىرىپ، سوتسىيال مېدىيالاردا بىر-بىرىمىزنى ئەيىبلەيدىغان، ئۇ ماندا دەپتۇ، مەن بۇنىڭغا جاۋاب بېرىمەن دەيدىغان ئەھۋاللاردىن ئىمكان بار ساقلىنىشقا چاقىرىمەن. ئەمما بۇ خىل شىكايەتلەر، تۆھمەتلەر داۋام قىلىۋەرسە، توختىمىسا، ئەڭ ئاخىرىدا بۇ قېرىنداشلىرىمىز، ھەتتا مەنمۇ ئۇ زامان بۇ سۈكۈتنى بۇزۇشقا، ئۇ زامان چوڭ، بىزدە بىر گەپ بار، قوپال بولسىمۇ دەي، چوڭ باشنى ئاچسا كىچىك قوڭنى ئېچىپتۇ دەيدىغان ئەھۋال. ئۇ زامان ئېچىشقا توغرا كېلىپ قالسا، ئۇ زامان مىللىي داۋايىمىز زەرەر كۆرىدۇ، رابىيە خانىم ئۆزىمۇ زەرەر كۆرىدۇ، بىزمۇ زەرەر كۆرىمىز، مىللەت زەرەر كۆرىدۇ. بۇنىڭدىن پايدا ئالىدىغان خىتاي بولىدۇ. ئۇ نۇقتىلارغا كەلمەسلىكنى ئارزۇ قىلىمەن. ئەمما بۇنىڭغا خىتاينىڭ گۇماشتىلىرى، خىتاي ھەر دۆلەتتە ئورۇنلاشتۇرۇپ قويغان بىردىن، ئىككىدىن بىر ئىنسانلار بار. بۇ ئېنىق، خىتاي 100 مىليون پۇل خەجلەۋاتىدۇ، بىكاردىن بولمايۋاتىدۇ. خەلقىمىز بۇنىڭغا سەگەك بولۇشقا چاقىرىمەن. ئەگەر بۇ ھەرىكەت دېگەندىكىدەك داۋام قىلسا، ئۇ زامان بىزنىڭ دىنىمىزدا بار، ئۆزەڭنىڭ شەرىپىنى، ئۆزەڭنىڭ غۇرۇرىنى ساقلاش دىنىي ھەم مەجبۇرىيەت. بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە قېرىنداشلىرىمىزمۇ ۋە بىزمۇ ئۆزىمىزنى ئاقلاشقا ۋە سىر بولاپ قېلىپ قېلىشقا تېگىشلىك نەرسىلەرنى ئاشكارىلاشقا توغرا كېلىدۇ. ئۇ ئۇ زامان دېگەندىكىدەك بۇنىڭدىن خىتاي پايدا ئالىدۇ، داۋايىمىز زەرەر تارتىدۇ. بۇ ئاگاھلاندۇرۇشنى مەن قىلماقچى. شۇنىڭغا رابىيە خانىم باشلىق پۈتۈن رەھبەرلىرىمىزنى بىراز سوغۇققان بولۇشقا چاقىرىمەن. مەن ياخشى قىلالمايۋاتقان بولسام، مەن تېخى 8 ئاي بولدى. خەلقىمىز «سەن بۇ ئىشنى قاملاشتۇرالمىدىڭ» دېسە، مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى دادامدىن قالغان مىراس ئەمەس. مەن ئىستېپا قىلىپ، جىددىي يەنە بىر قۇرۇلتاي چاقىرىپ، ئۆتكۈزۈپ بېرىشكە تەييار. مەن كېچە-كۈندۈز قولۇمدىن كېلەلىگەن، قابىلىيىتىمدىن كېلەش ئىش قىلىۋاتىمەن. بىزنىڭ بريۇكسېلدە 5 ئايلىق خىزمەت دوكلاتىمىزنى تەقدىم قىلىپ، ئىجرا ھەيئىتى يىغىنى ئاچتۇق. 5 ئاي جەريانىدا مېنىڭ ئۆيدە تۇرغان كۈنۈم 14 كۈن. نېمە؟ مەن قولۇمدىن كەلگەنچە بۇ ۋەزىپىنى ئالغانىكەنمەن، خەلقىمگە، مىللىتىمگە يۈزۈمنىڭ يورۇقى بىلەن جاۋاب بېرىش كېرەك دېگەن مەجبۇرىيىتىم سەۋەبىدىن تىرىشىۋاتىمەن. ھە، ئەمدى قابىلىيىتىم يەتمىگەن بولسا، ئەلۋەتتە، قابىلىيەت ئىگىلىرىمىز كۆپ چەت ئەلدە. ئۇلار قوپۇپ، «دولقۇن، سېنىڭدىن مەن ياخشى قىلىمەن» دەيدىغان بولسا، مەن بۇ ئورۇننى بېكارلاپ بېرىشكە ھەر زامان تەييار. ھەر زامان تەييار. ئەمما ئورۇنسىز ھاقارەتلەرگە، بۆھتانلارغا سۈكۈت قىلىپ كەلدۇق، يەنە سۈكۈت قىلىمىز. ئەمما بۇ سۈكۈت دېگەنلىك مەڭگۈلۈك سۈكۈت دېگەنلىك بولمايدۇ. ھەممە ئىشنىڭ بىر لىمىتى بولىدۇ. پۇرژىنىمۇ تارت، ئۈزۈلگەن ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا سۈكۈتنى بۇزۇشقا توغرا كېلىپ قالىدۇ. ئۇ يەرلەرگە شەخسەن مېنىڭ ۋە باشقا رەھبەرلەرنىڭمۇ كەلمەسلىكىنى ئارزۇ قىلىمەن ۋە ئۇنى ئۈمىد قىلىمەن. بىزنىڭ مىللەتكە بېرەلمەيدىغان ھېچقانداق بىر قەرزىمىز ۋە ھېساباتىمىز يوق. مەن ھېچكىمدىن ئۇيغۇر ئۆيى ئالىمەن دەپ پۇل يىغمىدىم، 10 سېنت. مەن ھېچكىمدىن قانۇن چىقىرىمەن دەپ پۇل يىغمىدىم. پەقەت قۇرۇلتاي رەھبەرلىكىنى ئۈستىمىزگە ئالغاندىن كېيىن ئۇيغۇرلۇق بەدەل يىغىمىز، 18 ياشنى ئاشقان 5 دوللار دېگەن چاقىرىقنى قىلدۇق. ئاللا رازى بولسۇن، بۇ چاقىرىققا ئاۋاز قوشۇپ، قېرىنداشلىرىمىز سەپ-سەپتە بۇنىڭغا ياردەم قىلىپ، ماددىي ياردەملەرنى قىلىۋاتىدۇ. بۇ ياردەمنىڭ، بىز دۇنيا قۇرۇلتىيى 2017-يىلى 11-ئاينىڭ 12-كۈنىدىن كېيىن يىغىلغان، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نامىدىن يىغىلغان 10 تىيىننىڭ ھېسابىنى مىللىتىمىزگە بېرىمىز. ھەر 6 ئايدا بىر مىللىتىمىزگە بېرىمىز. بىز 5-ئاينىڭ 1-دىن باشلاپ ئۇيغۇرلۇق بەدىلىنى ئېلان قىلدۇق. خۇدايىم بۇيرۇسا 11-ئايدا ئىككىنچى نۆۋەتلىك ئىجرا ھەيئىتى يىغىنىدا قۇرۇلتاي فوندى تەپتىشلىرى ۋە شۇنداقلا چەت ئەللەردە تەرەپسىز شەكىلدە ئۆزى مەن مۇشۇ قۇرۇلتاي فوندىنى پائالىيەتلىرىنى تەپتىش قىلىشقا مەن خالىسانە قاتنىشىمەن دەيدىغان تەرەپسىز قېرىنداشلىرىمىز بولسا، ھەتتا ئۇلارنىمۇ خۇش كەلدىڭىز دەيمىز، قارشى ئالىمىز. شۇنداق بىر خەلقئارا بىر كومىسسىيون بىلەن ھېساب-كىتابلارنى بېرىمىز ۋە قايسى دۆلەتتىن قانچىلىك يىغىلدى، نېمىگە ئىشلىتىلدى، بۇنىڭ ھەممىسى ھېساب-كىتابىنى بىز بېرىمىز. بېرەلمەيدىغان ھېساب-كىتابىمىز يوق. ئەمدى ئۇنىڭدىن بۇرۇنقى ھېساب-كىتابنى مىللەت شۇ پۇلنى بەرگەن ئىنساندىن ئۆزى سورىسا بولىدۇ، ھېساب-كىتابىنى شۇنىڭدىن ئالسا بولىدۇ. مەن ئەگەر ئۇنىڭدىن بۇرۇن بىزدىن ھېساب-كىتاب ئالىدىغان ئىشلار بولسا، ياۋروپادىكى قېرىنداشلىرىمىز، مەن ۋاقتىمدىن دەپ قوياي، 7-ئاينىڭ 19-كۈنىگىچە مەن مۇشۇ گېرمانىيەدە ئىشخانىدا بولىمەن. ئۇنىڭدىن كېيىن سەپەرگە چىقىمەن. 19-چىسلاغىچە ھەر قانداق بىر قېرىندىشىمىز ياۋروپادىكى كېلىپ، مەندىن ھەر قانداق شەكىلدە سۆھبەت قىلسا، ھېساب ئالسا، سوئال سورىسا، مەن تەييار. ئەمدى ئامېرىكا، كانادا قىتئەلىرىدىن ياۋروپاغا كېلىش تەس بولۇپ، ھېساب سورىيالمايدىغان بولسا، مەن 23-چىسلا ۋاشىنگتونغا كېتىپ بارىمەن. 4-5 كۈن ۋاشىنگتوندا بولىمەن. مەن ئىيەردە سىلەرگە ھېساب بېرىشكە تەييار. مەيلى ھەيئەت بولۇپ كېلەمسىلەر، شەخسىي بولۇپ كېلەمسىلەر، ھەر قانداق سوئالىڭلارغا مەن ئىيەردە جاۋاب بېرىشكە تەييار. ھەممەڭلارگە خەيرلىك كۈن تىلەيمەن. ھەممەڭلاردىن ئاللا رازى بولسۇن. ھەممىمىزنى جانابى ئاللا بىرلىككە، ئىتتىپاقلىققا دالالەت قىلسۇن، شۇ ئىماننى بىزگە بەرسۇن. ئورۇنسىز تالاش-تارتىشلارنى توختىتىپ، خىتاينىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى يوق قىلىش، چۆكتۈرۈش بۇ پىلانىغا ئالەت بولمايلى. ئەگەر مەن خاتا قىلسام دېگەندىكىدەك، كېيىن باشقا بىرسى چىقىشى مۇمكىن. ئەمما ئىمامغا خاپا بولاپ، مېچىتكە ئوت قويۇۋېتىشكە بولمايدۇ. ئاپتوبۇس شوپۇرىغا خاپا بولاپ، ئاپتوبۇسنى كۆيدۈرۈۋېتىشكە ۋە ياكى ئاپتوبۇسنىڭ چاقىغا پىچاق تىقىۋېتىشكە بولمايدۇ. چۈنكى ئاچچىقىمىزدا ئۇنى قىلساق، يەتمەكچى بولغان مەنزىلىمىزگە يېتەلمەيمىز، شوپۇرغا ئاچچىقلاپ قىلساق. ئەگەر ئىمامغا ئاچچىقلاپ، مېچىتكە ئوت قويۇۋەتسەك، ئىبادەت قىلىدىغان يېرىمىز بولمايدۇ. شۇنىڭغا مەن يەنىلا خەلقىمىزنى، مىللىتىمىزنى، رەھبەرلىرىمىزنى سوغۇققان بولۇشقا، سەگەك بولۇشقا چاقىرىمەن. رەھمەت.